سندھ ہائی کورٹ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر ءِ ڈگری منسوخی ءِ ہلاپ درخواست ءِ سرا فریقین ءِ مہلت ءِ استدعا منظور کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر ءِ ڈگری ءِ منسوخی ءِ ہلاپ درخواست ءِ سرا سماعت کتگ۔ فریقین ءَ جواب جم کنگ ءِ واستہ وہد ءِ لوٹ کتگ۔ بنجاہی وزیر مصطفی کمال ءَ گوشتگ، ہیلتھ سیکٹر انشاءاللہ پاکستان باز دیمروی کا، پاکستان ءِ ہیلتھ ءِ درستیں آسراتی دیگ ءِ ما کوشش کنگ ءَ ایں۔ گورنمنٹ پرائیویٹ سیکٹر ءِ واستہ کار کنگ ءَ ایں، ایشی ءِ حوصلہ افزا نتائج کاینت۔ ہیلتھ سیکٹر ءَ 2 بلین نزیک ایکسپورٹ سر بوتگ۔ صوبائی شنگکاری ءِ وزیر عظمیٰ بخاری ءَ گوشتگ، حکومت مذہبی جماعتانی ہلاپ نہ انت، ٹی ایل پی سیاست نہ انتشار پھیلائینگ بوتگ۔ حکومت ہچ مذہبی تنظیم یا جماعت ءِ ہلاپ نہ انت، بلکہ مخصوص ذہنیت ءِ ہلاپ گامگیج کنگ بوتگ، ہما ملک ءِ تہا انتشار ءِ سبب جوڑ بیگ ءَ انت۔ افغان ٹرانزٹ ٹریڈ ءِ مرحلہ وار بحالی ءِ طریقہ کار شنگ کنگ بیتگ۔ ابتدائی وڑا چمن ءِ راہ ءَ چہ ٹرانزٹ ٹریڈ بحال بوتگ۔ ڈائریکٹوریٹ ٹرانزٹ ٹریڈ کسٹم نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا واتر آیوکیں گاڑی ءِ نقل و حمل ءِ ترندیں مانیٹرنگ کنگ بیت۔ پاکستان ءِ روکیں مالی سال 2025 و 26 ءِ اولی 3 ماہ ءِ نیام ءَ موصول بیوکیں دری فنڈنگ 39 درسد گیشی ءَ گوں 1 ارب 81 کروڑ 56 لکھ ڈالر داں سر بوتگ۔ وزارت اقتصادی امور ءَ دری فنڈنگ ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا ستمبر 2025 ءَ سالانہ بن ءَ بیرونی فنڈنگ ءَ 26.47 درسد ءِ کمی ریکارڈ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ جناح ٹاؤن ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری، تیرگواری ءِ آسرا یک ورنائے بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ ءَ بیران بوتگیں مردم ءِ پجار عدنان ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش پوسٹ مارٹم کنگ ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان اقتصادی راہداری ءِ دومی مرحلہ ءَ داخل بیگ ءَ انت۔ دمگی روابط ءِ گیشی ءَ چہ معاشی ءُ تجارتی شعبہ ءَ انقلاب اتکگ۔ گوادر ءِ دراجیں تیاب دپ ءُ کراچی ءِ بندرگاہ میری ٹائم سلک روڈ ءَ ہوار اَنت۔ ریجنل ٹرانسپورٹ منسٹر کانفرنس ءِ نشست ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ حکومت ءُ مہلوک ءِ نیمگ ءَ چہ شریک مندوبین ءَ وش اتک کتگ۔ کے پی کے ءِ رد کتگیں بلٹ پروف گاڑی بلوچستان ءَ پد سندھ ءَ ہم لوٹ کت کنت۔ بنجاہی نمدی نبشتہ کنان ءَ سندھ حکومت ءَ گوشتگ، بلٹ پروف گاڑیانی باز ہژدری اِنت، گاڑی سندھ ءَ دیگ بہ باں۔ بنجاہ ءَ پیسرا ہم بلوچستان ءِ لوٹ ءِ سرا سئے بلٹ پروف گاڑی بلوچستان ءَ دیگ ءِ فیصلہ کتگ۔ بدین ءَ بیوکیں کار ویل ءَ صوبائی وزیر اسماعیل راہو ءِ گوارس ءِ راہ ءَ ہوار دو مردم بیران۔ افسوسناک ویل سندھ ءِ ضلع بدین ءِ دمگ کھوروا چوک ءِ دمگ پیش اتکگ۔ حکام ءِ ردا ویل ءِ آسرا حسنہ راہو ءَ ہوار دو مردم بیران بیتگ۔ ارکان سندھ اسمبلی ءِ پگار ءَ گیشی بوتگ۔ سندھ اسمبلی ارکان 360,000 کلدار ماہانہ پگار الاؤنس رسی۔ ارکان سندھ اسمبلی پے سلپ پگار الاؤنس ءَ نوکیں سلپ ہوار بیت۔ سندھ اسمبلی ءَ 9 اگست ءَ پگار گیشی قانون منظور کتگ۔ پاکستان، سعودی عرب، ترکیہ، او آئی سی ءُ عرب لیگ ءَ ہوار 17 ملکانی تنظیماں غزہ ءِ مغربی کنارہ ءِ سرا قبضہ غیر قانونی بل ءِ سرا اسرائیل کینیسٹ پارلیمنٹ ءَ چہ منظوری ترندیں لبزاں ایر جتگ۔ دفتر خارجہ ءِ درگت ءَ برجاہیں مشترکہ بیان ءَ گوشگ بوتگ، اے گام بین الاقوامی قوانین ءِ ہلاف ورزی یے۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مستونگ ءِ گرد کاپ ءَ شہید بوتگیں ڈی ایس پی ءِ نماز جنازہ فیاض سنبل پولیس لائنز کوئٹہ ءَ ادا کتگ۔ نماز جنازہ ءَ پد شہید ڈی ایس پی ءِ میت آئی ءِ ہندی دمگ ءَ دیم دیگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم نزیک ٹرک ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار یک مردم بیران، جبکہ یکے محفوظ۔ پولیس ءَ ڈرائیور حراست ءَ زیران ءَ ٹرک قبضہ ءَ زرتگ۔ لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ، ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر سرکاری تر ءُ تاب کتا۔ تر ءُ تاب ءَ مصری وزیر دفاع ءُ دفاعی پیداوار جنرل عبدالمجید ءِ مصری افواج ءِ چیف آف اسٹاف لیفٹیننٹ جنرل احمد خلیفہ فتحی ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی ءِ جاورحال ءُ دو نیمگی دفاعی کمک ءِ سرا گپ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ ٹی ایل پی ءِ سرا بندش جنگ منظوری دیگ بوتگ۔ کابینہ ءَ باضابطہ کاروائی ءِ واستہ وزارت داخلہ ءَ فرمان شنگ کتگ۔ بنشون ءِ ردا سفارش پنجاب ءِ سرکار ءَ کتگ، چرشی ءَ پد معاملہ کابینہ ءِ دیوان ءَ پیش کنگ بوتگ۔ بلوچستان ءِ دمگ قلعہ سیف اللہ اسپن غر ءِ جنگلات ءَ آس چست بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا آس ژوب ءِ کوہ ءِ دمگ ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ پی ڈی ایم اے ءِ حکام ءِ گوشگ ءَ ٹیم فائر بال ءَ گوں قلعہ سیف اللہ ءَ روانگ بوتگ۔ کے پی کے ءِ ضلع ٹانک ءَ گوستگیں شپ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں گرلز پرائمری اسکول بمب ءَ گوں تراکینتگ۔ ناشرکار ءَ اسکول ءِ ماڑی ہم بمب نصب کتگ۔ تراک ءَ چہ اسکول ءِ ماڑی سرجم ءَ تباہ بوتگ۔ دمگی عمائدین ءِ ردا تیوگیں ضلع ءِ امن ءُ امان ءِ جاورحال ہراب اِنت۔ مزن وزیر شہباز شریف ءُ قطر ءِ وزیر تجارت شیخ فیصل بن ثانی ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی تجارت، سرمایہ کاری، اقتصادی کمک ءِ دیمروی ءِ سرا تپاک کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءُ قطر ءِ سیادی مشترکہ عقائد، اقدار ءُ باہمی احترام ءِ سرا مبنی اِنت۔ دو نیمگی سیادی ءُ قطر پاکستان ءِ ہاسیں شراکت داری ءِ بااثر دمگانی ثالث اِنت۔